بلوچستان سرکار ءَ تہی کارانی محکمہ ءِ سروکی ءَ بیگواہ مردمانی بازیابی ءِ واستہ پارلیمانی کمیشنے جوڑ کتگ۔ کمیشن بیگواہ مردمانی کیسانی چار ءُ ٹپاس کنگ ءَ پد بیگواہ مردمانی بازیابی ءَ کردے ادا کنت۔ تہی کارانی محکمہ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ہائی کورٹ ءِ 17 نومبر 2021 ءِ پرمان ءِ سرا عمل درآمد کنگ ءُ پارلیمانی کمیشن جوڑ کنگ بوتگ۔ اسلام آباد ءَ شیڈیول ءِ ردا بلدیاتی گچینکاری کنائینگ ءِ سرا سنگل بینچ ءِ فیصلہ چیلنج کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءُ بنجاہی سرکار ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ سنگل بینچ ءِ فیصلہ انٹرا کورٹ اپیل جم داتگ۔ الیکشن کمیشن ءِ درخواست ءَ جماعت اسلامی، میاں اسلم ءُ پی ٹی I ءِ راہشون علی نواز اعوان فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ معیشت، الیکشن ءُ راجی نپانی سرا سیاست کنگ بوہگ ءَ اِنت۔ عمران خان وہدے اقتدار ءَ بوتگ، آئی ءَ بلدیاتی گچینکاری پرچا یاد نیتکگ؟ بلدیاتی الیکشن اپریل 2022 ءَ بوہگی بوتگ اَنت، آ وہد ءَ عمران خان ءَ پرچا نہ کنائینتگ؟ اسلام آباد ہائی کورٹ ءَ اسلام آباد ءَ بلدیاتی الیکشن ءِ برجاہ دارگ ءِ بابت ءَ تفصیلی فیصلہ شنگ کتگ۔ فیصلہ ءِ ردا آئینی دفاع ءَ تاں کسے پدکنز بوت نہ کنت۔ لوکل گورنمنٹ سسٹم ءَ بے اختیار کنگ آئینی آرٹیکل 140 اے ءِ ہلاف ورزی۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ ہلاف ءَ توہین عدالت ءِ سرا کاروائی کنگ بہ بیت۔ الیکشن کمیشن چو گوشت کنت کہ آ گچینکاری ءِ واستہ تیار نہ بوتگ۔ الیکشن کمیشن ءَ جست کنگ بہ بیت کہ آ پرچا تیار نہ بوتگ۔ آمید گس الیکشن کمیشن ءَ فارغ بہ کنت۔ پیسرگیں صدر ءُ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ گوں بلوچستان ءِ سیادی داروکیں ایم پی ایز ءُ پیسرگیں صوبائی وزیراں گند ءُ نند کتگ۔ آیاں پیپلز پارٹی ءَ ہوار بوہگ ءِ جار جتگ۔ اشانی تہا ظہور بلیدی، سلیم کھوسہ، عارف محمد حسنی اور نعمت اللہ زہری، میر اصغر رند ءُ ایدگہ ہوار اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءِ سرکار گچین کاری ءَ تچگ ءَ اِنت۔ الیکشن کمیشن ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ پرمان ءِ سرا عمل نہ کتگ ءُ ہمے ثابت کتگ کہ الیکشن کمیشن امپورٹڈ سرکار ءُ آئی ءِ سروکانی بی ٹیم اِنت۔ بنجاہی وزیر ءُ پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ نوں جاور گہتریں نیمگ ءَ روگ ءَ اَنت۔ امیت اِنت کہ 2023 ءَ ما پیسرگیں سرکار ءِ ودی کتگیں جنجال ءَ چہ در کائیں۔ سال 2022 مئے واستہ مشکل ءُ جنجالانی سال بوتگ۔ ہار ءُ ماحولیاتی بدلی ءِ بدتریں اثرات ءِ سرا پاکستان دنیا ءِ دلگوش ءَ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شوکت ترین ءَ گوشتگ کہ این آر او 2 ءِ سبب ءَ معیشت دیوالیہ بوہگ ءِ نزیک ءَ اِنت۔ صنعت یکشل ءَ تباہ بوان اِنت، بے روزگاری گیش بوان اِنت، اقتدار ءِ ضد ءَ ایشاں ملک تباہ کتگ۔ گوادر ءَ دفعہ 144 جنگ ءَ پد جاور یکشل ءَ نگیگ۔ گوادر ءَ بے جاریں کرفیو اِنت، روگ ءُ آہگ ءِ سرا بندش اِنت۔ تحریک ءِ ردا گوادر، پسنی ءُ اورماڑہ ءُ ایدگہ دمگاں حق دو تحریک ءِ 80 کارندہ دزگیر کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ ہم دزگیری ءِ ہال دیما پیداک اِنت۔ بلوچستان ءَ سال 2022 ءِ نیام ءَ گوستگیں سال ءِ نسبت ءَ ناشرکاری ویل ءِ تہا 11 درسد گیشی اتکگ۔ اے سال ءَ جانی تاوان ءَ کمی بوتگ۔ سال 2022 ءَ 290 ویلانی تہا 125 مردم بیران، 417 مردم ٹپی بوتگ۔ تہی کارانی محکمہ ءِ حساب ءُ داد ءِ ردا اے سال ءَ بمب تراک ءُ ایدگہ ویلانی تہا گیشی اتکگ۔ صحبت پور ءِ دمگ امام داد لانگو ہستیں ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بار۔ ہار ءَ دمگ ءَ تباہی آورتگ، دمگ ءِ گیشتریں لوگ کپتگ اَنت۔ 4 ماہ گوزگ ءَ پد مہلوک ءِ زند بحال نہ بوتگ۔ مہلوک ڈن ءِ سرا کپتگ ءُ بے بسی ءِ زند گوازینگ ءَ اَنت۔ سوراب ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ پد مہلوک ءَ سارتی ءَ چہ رکگ ءِ واستہ روایتی گرمیں وراک ءِ کارمرز بندات کتگ۔ اے وراکانی تہا لاندے ہم ہوار انت کہ اے وراک ءِ کارمرز کنگ ءَ مہلوک ءِ بدن گرم بیت۔ کوئٹہ ءَ جماعت اسلامی ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوں گوادر ءِ مہلوک ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں گوادر ءِ مہلوک ءِ سرا زوراکی ءُ لٹ ءُ کٹ ایر جتگ۔ بیلہ ءَ جماعت اسلامی لسبیلہ ءِ نیمگ ءَ گوادر ءِ حق دو تحریک ءِ کارندہانی سرا لٹ ءُ کٹ ءُ گوادر ءَ دفعہ 144 جنگ ءُ موبائل ءُ انٹرنیٹ سروس ءِ بندش ءِ ہلاف زہرشانی درشان کنگ بوتگ۔ جماعت اسلامی لسبیلہ ءِ امیر ءُ ایدگراں گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءِ لوٹ جائز انت، بلے ایشی ءَ ابید ءَ لٹ ءُ کٹ کنگ ءُ بندیگ کنگ بوتگ۔ جیکب آباد ءِ دمگ ٹھل ءِ تھانہ باغ کھوسو ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ مرد ءُ جن کشگ بوتگ انت۔ ویل ءَ پد ملزم جستگ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش ہسپتال ءَ سر کتگ۔ ہژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ مردمانی دست ءَ دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی سلامتی کمیٹی ءِ دیوان۔ دیوان ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ دیوان ءَ تپاک کنگ بوتگ کہ ناشرکار پاکستان ءِ دژمن انت۔ تیوگیں راج اشانی ہلاف ءَ یک بیانیہ ءِ تہا متحد انت۔ راجی نپاں ہچ وڑا تاوان بار بوہگا نئیلیں۔ دیوان ءَ ملک ءِ معیشت ءُ ایمنی ءِ جاورانی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پٹیشنز منظور کنائینتگ ءُ الیکشن کمیشن 31 دسمبر ءَ بلدیاتی گچینکاری کنائینگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءَ گچینکاریانی معطل دارگ ءِ نوٹیفکیشن معطل داشتگ۔ اسلام آباد ءَ بلدیاتی گچینکاری 31 دسمبر ءَ بوہگی بوتگ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ علی نواز اعوان ءُ جماعت اسلامی ءِ درخواستانی سرا فیصلہ داتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ٹیکنوکریٹ سیٹ اپ غیر آئینی انت۔ اسمبلیانی تحلیل بوہگ ءَ پد اداروکی سرکارے کئیت۔ آئین ءَ ٹیکنوکریٹ سرکار ءِ ہچ گنجائش نیست۔ آئین ءَ اے گپ نبشتہ انت کہ اگاں وہد ءَ پیسر اسمبلی پروشاں گڑا 90 روچانی تہا گچینکاری بنت۔